لہذا یہ قرض دن وول آس قرض تنگ دستس آو یہ بکار امس پہ ام سند عزت نفسس رش کر اور ال امس یہ مطالبہ کر دپس ہے ول سا وقت واتی ات مز تک نرمی کر احتیاط برتن پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو من طلب حقا فلیطلب فی افاق اے یل تہ قرض آش واپس رٹن امس تک قرض دتمت آسو سو بڑ نرمی سان رٹان اتنس ازو احتیاط برتان یہ تیس پہ اس قرض ہان کہ ام سن عزت آس بچس ملیا میٹ گا یہ گھس گلت بچار ام آس نس ووت ام آس پوشید طور کورمت کھانا چیز کیا واریاہ حضرات اور یتھن چیزن پہ پہ اس غور کرم تم ونان شخص بت چلک نیران مگر امس آس اندر حالات ام سن آس چور آس نے کورمت حالات یہ خودکشی پہ ووتمت یہ گناہ کرنس پہ ووتمت اور سون ہو سو دپ نہ یہ گاڑی پہ آسان پکان یہ بت چل خبر یہ آس اندر کن مسم سند دل ختم سنمت یہ مشکلات تو پریشانی امس مس عیالس مز کھانا پرابلم امس مس گرس مز کور یل برہ کن آسان امس آس پہاڑ باسان یہ کور کت پہ والن نختس دپان نہ ثن اوکن نظر خبر یہ بت چلت نیران اور ام پہ اگر ہے ون امس کن سات بکار آوس پہ ثن آس عزت ملیا میٹ کر ات مز احتیاط برتن اور پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم یل قرض تہ رٹاس یہ گھس احتیاط اندر رٹن ات مز گھس بڑ نرمی اختیار کرن اخ انسان بیان کور پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرموک افضل المومنین رجلا فرموک افضل ترین مومن چھ سو سمح البیع سمح الشراء سمح القضاء سمح الاقتضاء فرمو پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم افضل ترین مومن چھ سو مومن سو انسان سو شخص اس کن وز تہ آسانی کران کنان چھ کانہہ چیز ات مز تہ آسانی کران ہیوان آسہ کانہہ چیز تت مز تہ آسانی کران اور یلہ کانسہ کانہہ چیز ادا آسہ کران تت مز تہ آسانی کران اور یلہ کانسہ رٹان آسہ پنن حق یلہ قرض آسہ دیتمت یہ قرض رٹہ ات مز تہ آسانی کران فرمو پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم ساروی کھوت افضل ترین مومن چھ یہ اللہ تعالیٰ دین اس بہترین مومن بننک توفیق بیان کور پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو غفر اللہ رجل کان قبلکم فرمو اللہ تعالیٰ ہن کور تہ برو اکس شخص مغفرت یہ کور بیان پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم اخ شخص اس یمس اللہ تعالیٰ ہن گنہن کور مغفرت اللہ تعالیٰ کر سان گنہن تہ مغفرت مگر فرمو پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم تمس کیا خصوصیت اس کان سہل از با سہل از اشترا سہل از اختضا فرمو یل کانہہ چیز کنان اس ات مز تس آسانی کران یل کانہہ چیز ہیوان اس ات مز تس آسانی کران اور یل قرض اس لکن نش رٹان ات مز تس آسانی کران اللہ تعالیٰ ہن کورنس مغفرت اللہ تعالیٰ کرن اس تہ مغفرت یتھے پٹھ اس تنگ دست انسان آس یم قرض نیومت آس اس نش تہ نش تمس انسانس نش امس پہ امس محلت دن اگر امس باسو کہ امس تم حالات یہ قرض نخ ولت یا اگر باسو اس کہ ہے یہ ہن آن ہتھ امس تم وسائل مسلمان گھس اگر امس وسعت آس یہ گھس آس یہ گھس امس محلت دن یا گھس قرض معاف کر امس ترغیب تعلیم دس پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو من اراد ان تستجاب دعوته فرمو پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم تہ اندر یمس انسانس یہ پسند چھ کہ بہ آسا ربس منگان سہ گھسم قبول کر تک امس یہ تمنا یہ آرزو کہ بہ آسا ربس منگان رب گھسم قبول کر فرمو پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم تیل کیا اور و تن کشف قربت بی اس یسان چھ پنہ پریشانی دنیا آخرت چھ دور کر سہ کچھ نسان اللہ تعالیٰ کر سان دنیا آخرت چھ پریشانی دور فرمو پیغمبر صلی اللہ علیہ وسلم یمس انسانس یہ پسند چھ دعا گھن قبول گھن پریشانی گھن دور گھن دنیا آخرت چھ فرمو فل یفرج عن معسر سہ تنگ دستس تیل محلت دان تنگ دست انسانس
أمس أم قرض دیتو أمس دین أت مز مهلت أمس دیسن آسانی کران أمس دیسن نرمی کران فرمو پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو من سره ان ينجيه الله من قرب يوم القيامة تہی اندر یس انسان یہ پسند کران چھ رب گسن آخرت چو مشکلاتو نش نجات دین اور و ان يذله تحت عرشه بیہ گسم اللہ تعالیٰ پنس عرشس تل کن جائے عرش کے سائس تل کن جائے دن فل ينظر معصرا فرمو پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم تمس پز امس تنگ دست انسان ست آسانی برتن امس ست پزس نرمی ہند معاملہ کرن یمس انسانس یہ پسند چھ کہ اللہ تعالیٰ دی امس قیامت چھ یا قبری ہندو یا مرن وقت یہ مشکلات پریشن تمو نش نجات اور اللہ تعالیٰ گسن دن عرش کے سائس تل کن جائے تمس ہسا پز امس تنگ دست انسان ست نرمی اور آسانی کرن اللہ تعالیٰ تھن یم چیز سنس حقس اندر قبول حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ بے ابو مسعود رضی اللہ تعالیٰ عنہ یہ مے گہ دوہا کہ جمع صحیح مسلم اندر یہ روایت ام پہ لوگ حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ فرمانے رجل لقی ربہ فقال ما عملت فرمان کہ اخ شخص ہسا کور امی کور آخرت اندر کر اللہ تعالیٰ سے کی ملاقات رب پرس امس ما عملتا اے انسان ژے کیا عمل کر دنیا اندر یہ شخص لگے عرض کرنے ما عملت من خیر الا انی کنت رجلا ذا مال دپس اے رب العالمین میانس نام اعمال اندر چھ تیس نیکی کیں البتہ اس میں پنہ جائے باسان چھ سچ یہ نیکی میں باسان بوسس مالدار دنیا اندر اللہ تعالیٰ نے اس میں مالی اسباب وسائل عطا کر بس مالدار شخص اور بہل کان انسان مجبور اس وچان تنگ دست وچان بس تم حاجت روی بس من قرض اندر مال دیوان اور ام پتہ یل واپس قرض رٹنش وقت اس واتان بس وچان اس قرض نکہ ہے ہکیا ولت تمس اس دپان ول سا ان سا قرض تمس نش اس رٹان مگر اس وچان اس کا نادار ہے امس نے بچیرس ونکس چھانت یہ کتہ ہے میون قرض نکہ ولت بہ ہسا اسس امس انسانس یہ قرض معاف کران ام پتہ حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ فرماوان کہ اللہ تعالیٰ ون امس اے میانے بند آز کوری مے تہ چا گنہن معاف یہ ہسا گژھ جنتس اندر داخل یتھے ابو مسعود اس امس ساتھی امس یہ روایت بیان اس کران دپان چھس اے حذیفہ ٹھیک چھ مے ونان یل کہ مے چھ یہ پانہ یہ روایت بوزمت پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم نش کہ ام انسان تنگ دست انسانس آ تنگ دستی مس امس یہ قرض معاف کرن یا امس محلت دزن اللہ تعالیٰ کرس جنتس اندر داخل اور